بسم الله الرحمن الرحيم. أحبائي الطلبة، الأحماض والأسس، الوحدة الرابعة. لتحميل التمرين الرابع تجدون الرابط أسفل الفيديو. ننطلق على بركة الله مع السؤال الأول. يقول السؤال الأول لحل التمرين الرابع: يتفاعل حمض البنزويك مع الماء، اكتب معادلة التفكك وجدول التقدم. غادي نديروهم في رحبة. إذا لدينا C6H5COOH plus H2O، ماذا يعطينا؟ يعطينا C6H5COO- زائد هذا ال H سوف ينتقل إلى الماء فيصبح H3O+. هذه هي المعادلة تاعنا. نديرو معها جدول التقدم مباشرة. عندك ثلاث حالات: ابتدائية، انتقالية، ونهائية. هكذا مباشرة باش ما نضيعوش الوقت. الماء toujours بوفرة. هنايا un zéro تساوي CV، هنايا un zéro ناقص x، هنا un zéro ناقص x final. في الأحماض الأسس toujours ديرو x final. أما هنا فصفر صفر لأن النواتج لم تتشكل بعد. أما هنا ف x، وهنا ف x، وهنا x final، وهنا x final. هذا السؤال الأول والثاني في رحبة بالنسبة لمعادلة الانحلال زائد جدول التقدم. ننتقل إلى السؤال الموالي اللي هو السؤال الثالث. ماذا يقول؟ قال لك احسب التراكيز المولية. حساب التراكيز المولية. Bon، في الأحماض الأسس عندك النوع تاع التمارين، كاين النوع الأول تاع الناقلية، الزوج تاع المعايرة، الثالث تاع الانحلال في الماء يعني، والرابع تاع حساب العلاقات. ورانا دايرينهم بحول الله تبارك وتعالى كاع في القناة تاع اليوتيوب تاعنا في ال playlist. لذلك باش تقدر الأحماض الأسس شدير تبع كاع les vidéos اللي كاينين. إذا حساب تراكيز المولية، نذكركم قانون سيجما. سيجما من الذي تساوي لندا تاع H3O plus مضروب في التركيز تاع H3O plus زائد لندا تاع الأساس، غادي نديرو غير A moins باش اختصارا، هذا الأساس هذا درناه شغل A moins باش ما نكتبوش كاع، مضروب في التركيز تاع A moins. هذا هو. إذا نواصل. نلاحظ أنه من جدول التقدم نلاحظ، راكم تلاحظوا باللي ال A moins اللي هو C6H5COO moins يساوي x، وال H3O plus هو x. إذا التركيز تاع هذا يساوي التركيز تاع هذا. إذا التركيز تاع H3O plus يساوي التركيز تاع A moins، صح؟ وبالتالي هذه العلاقة كيفاش ممكن تولي لك سيجما ما الذي تساوي لندا تاع H3O plus مضروبة في التركيز تاع H3O plus زائد لندا تاع A moins مضروبة في التركيز تاع H3O plus، لأن هذه وهذه متساويين. نخرجو H3O plus كعامل مشترك، نخرجو H3O plus كعامل مشترك، سيجما تساوي تركيز تاع H3O plus اللي هو عامل مشترك مضروب في اللندا تاع H3O plus زائد لندا تاع ال A moins. وبالتالي كون نبغو نحسبو التركيز تاع H3O plus منا، تركيز تاع H3O plus يساوي سيجما على مجموع اللندات، اللندا الأولى زائد اللندا الزوجة. هذا هو التركيز تاع H3O plus. وباش نحسبوه فعلا غادي نعوضو تركيز تاع H3O plus ما الذي يساويه سيجما في معطيات التمرين عطاوها لنا 0.86 مضروبة في 10⁻² على اللاندا زائد اللاندا. اللاندا الأولى هي 35 زائد 3.24، العامل المشترك تاعهم هو 10⁻³. بعد الحساب بالآلة الحاسبة فإننا نجد أن التركيز تاع H3O plus هو يساوي التركيز تاع الأساس ويساوي. 2.2 في 10 أس ناقص 4 مول على اللتر. هذا هو التراكيز الأولى. أما تركيز الحمض، هذا الحمض البنزويك غادي نسموه AH، فهو يساوي دوما C اللي عطاوه لك في البداية تاع التمرين ناقص تركيز تاع H3O+. C اللي عطاوه لنا في البداية ناقص تركيز تاع H3O+. إذا AH ما الذي يساويه؟ يساوي C اللي عطاوه لك في التمرين تاع البداية ناقص 2.2 في 10 أس ناقص 4. ما تنساوش ديروا الأقواس في الآلة الحاسبة باش ما تغلطوش. وبالتالي فإن التركيز تاع AH غادي يساوي لكم 9.78 في 10 أس ناقص 3 مول على اللتر. هذا هو التركيز تاع الحمض. ننتقل إلى سؤال آخر. سؤال قال لك احسب taux final. سؤال 4 قال لك احسب taux final. نذكركم بالقانون أن taux final هو x final على x max، و x final هو التركيز تاع H3O+ مضروب في ال V، وال x max هو C مضروب في ال V. ال V تذهب مع ال V، وبالتالي taux final يساوي تركيز تاع H3O+ لقيناه قبل قليل، شحال لقيناه؟ 2.2 في 10 أس ناقص 3، 10 أس ناقص 4، مقسوم على ال C التركيز تاعنا اللي راه في التمرين. انظروا في معطيات التمرين. إذا ندخل في الآلة الحاسبة فنجد أن taux final يساوي 0.022. نلاحظ أن taux final أصغر من الواحد. إذا ما الذي يمكن استنتاجه؟ نستنتج أن حمض البنزويك هو حمض ضعيف. أما في حالة لو وجدنا أن ال taux final يساوي الواحد فنقول أنه حمض قوي. ننتقل إلى السؤال الخامس اللي يقول لك حساب ثابت التوازن اللي هو ال K. إذا احنا نعرفو بلي ال K ما الذي يساويه. كي تسمع K دوما ندير تركيز تاع H3O+ مضروب في الأساس اللي هو تاع حمض البنزويك على ال AH. هذا هو التركيز تاع H3O+ في الأساس على ال AH. إذا ال K ماذا يساوي؟ تركيز تاع H3O+ قلنا يساوي التركيز تاع A-. إذا نقدرو نكتبوها التركيز تاع H3O+ في التركيز تاع H3O+، وبالتالي تصبح عندنا تركيز تاع H3O+ au carré بس تصبح 2.2 في 10 أس ناقص 4 au carré. لماذا؟ لأن هذا قلنا سابقا يساوي هذا. إذا H3O+ H3O+ هي H3O+ au carré مقسوم على التركيز تاع الحمض اللي هو لقيناه 9.78 في 10 أس ناقص 3. وبالتالي بعد الحساب نجد أن ال K ما الذي يساويه. نحضر الآلة الحاسبة ونحسب. تساوي 4.95 في 10 أس ناقص 3. هذا هو ال K تاعنا. الجزء الثاني من التمرين. ألف، إيجاد taux final 2، مع العلم أن هذا taux final 1، ها هو 0.22. taux final 2. ما الذي يساوي؟ يساوي toujours التركيز تاع H3O plus على C 2. التركيز تاع H3O plus هو 10 أس ناقص pH، وال pH هو 3.2، على C 2 هي 10 أس ناقص 3. إذا taux final 2، ما الذي يساويه؟ يساوي 0.063. باء، واللي هو 6.3%، كنا نضربوها في 100. المقارنة بين taux final 1 و taux final 2، نلاحظ أن taux final 2 أكبر من taux final 1، وبالتالي فإن الحمض الساليسيليك أقوى من حمض البنزويك. إلى هنا نكون قد وصلنا إلى نهاية الفيديو. ادعمونا بالاشتراك في القناة، ونلقاكم في فيديو آخر بإذن الله تبارك وتعالى. لا تنسوا قناتنا على اليوتيوب، فزورونا.